شمارا اڑے آپی جند مان نیستیں۔ شما منی چک بزگ کتا، گلاسے آپ وتی جاگہ، نانی چنڈی اوں نہ داتا، مردم ہمے وڑ کا، منی چک تئی چی بی؟ اے پلان چون ناکو مرید دیگیں، گوشتگے آپ نان ندی تاکہ باکر بمیری۔ من کدی گوشتا؟ دروگ بندی، پلان جند درو ہمیشی گی۔ من چی برے چکے اغوا کنے، میری چی بلڈ پریشر والے۔ من کدی گوشتا کہ آپ نانی ندی؟ شمے دماغ خراباں، باکر آسودگی میری۔ باکر تو شمارا شکم شانہ کا، باکر نہ میری۔ شما دارگ نہ بے۔ باکر کنے بو۔ باکر کنے بو شما۔ باکر کنے بو۔ میں گھاٹو شے کشتاں جنا۔ ماما ہلاس، منا رمضان برتا گوں۔ نوں ڈکیا شواز کر ہمشی گردنا بور رہی۔ ڈکی و گار سوچ گٹیا۔ بلے گرے نہیں۔ بلے ناکو۔ کو گپی تو زانے؟ ہاں زامات۔ اے منا ترا یک یک کا جاں۔ برے دوئیں۔ برے۔ کریم، ترا منی گوما ہچ دشمنی نیستیں۔ تو منی راہ سرا دورا، رندا گڑا شر نبیتے کریم۔ منی مستریں دشمن منی زامات و مریدک نباں گڑا تو بے۔ منا تے گوما دشمنی ہا۔ تو پیری شتگے، واجہ اچیں ٹکرے جتا، واجہ سر چکرتا، چکرتا گو زمین ءَ یک بوتا۔ اے واجہ ہما تچک کتا، پورا اڑکئی کچکے یا رندا کپتا۔ پدا تو زی شتگے یا دفترا، تو یا اچیں ٹونسے جتا، آئی کو کرشیا مچ بوتا۔ نی واجہ منی سرا فون کتا، گوشتی کہ کریم، تو ہرچ زرے لوٹے، من تی دیگا تیاراں، بلے باکرا زندگیا نیلے۔ تو زانے کہ من زرے یک سکی شدیکی آں۔ من ترا گوشگایاں سرپد بو، سرپد نہ بے، تئی حالوں ہما سینانی وڑا بی، زاماتے گوں ناکو کونسلر۔ اے ما جتگا ژند ژند کتگا، ریپٹ کتگا، تو سرپد ئے۔ تو انگا پیداکے منی دیما اوشتے۔ اے شوم جنگ نبی، زورا پر ایں۔ اے من کلا شوما پیرکور آپ وارتا۔ باقر، مرچی ترا زندگی باتیں۔ تو واجہ گوما کتا نا، من گوشی تو ہرچ کجا بیتا چے، مرچی من ترا نیلی۔ ہاں باقر، تو تچگا اے ڈگار کٹیں تھا، تو کجا رے؟ منی نام کریم شدیک، من زر زرتا واجہ کرا۔ جب تک ترا من نکشیں، من ترا یل ندیں۔ تچگا تو ڈگار کٹے تگاں، تو کجا تچے؟ اے مرچی شوم منا تا نکشی نارو۔ کریم تو سرپد نہ بے۔